فَاقَ النَّبِيِّينَ فِي خَلْقٍ وَفِي خُلُقٍ وَلَمْ يُدَانُوا فِي عِلْمٍ وَلَا كَرَمِ وَكُلُّهُمْ مِنْ رَسُولِ اللَّهِ مُلْتَمِسٌ غَرْفًا مِنَ الْبَحْرِ اور رَشْفًا مِنَ الدِّيَمِ وَوَاقِفُونَ لَدَيْنَ دَحَدِّ مِنْ نُقْتَةِ الْعِلْمِ وَمِنْ شَكْلَةِ الْحِكَمِ ایدہ تو میں ترجمہ نہیں کر سکتا انبیاء دی عظمت دی وجہ سے امام بوسیری گل کتھے جا کے کی کہ حضور دی شان کتھے جا کے ہے میں سارے انبیاء اور رسل حضور سے یہ عرض کرتے رہے کہ حضور اپنے کرم کا ایک چھینٹا ہمیں بھی عطا فرما وَكُلُّهُمْ مِنْ رَسُولِ اللَّهِ مُلْتَمِسٌ غَرْفًا مِنَ الْبَحْرِ وَرَشْفًا مِنَ الدِّيَمِ یا اپنے سمندر سے ہمیں ایک چلو عطا فرما دے اے لفظ اے شعر ہوندا نا دائیں بائیں تے حضور نے تے سنیا سی بوسیری نو چادر دتی جے دے وچ کوئی گل ہوندی تے حضور نے فرمانا سی بوسیری اے شعر کڈ دے